السلام عليڪم وعليڪم السلام ڪجهه ٻيو غير ڪجهه پتا ڪجهه ڪٿي ظاهر ئي ناهي تون بابا. ابا ظاهر ڇا هتي آيون ڳوٺ آيون پر هر ڳالهه ته ٻڌ. وري ڪهڙي ڳالهه ٻڌان. ابا هي جيڪا ڇوڪري هڪڙي انڊيا وئي آهي هڪڙي وري انڊيا کان آئي آهي پاڪستان وڏو بهتار لڳو پيو آهي. بابا انهن کي تون ڇڏ تون پنهنجي ڳالهه ڪري هن وقت روزي ايڏي تنگ ٿي وئي آهي توکي وري پاڪستان انڊيا جي لڳي پئي آهي اڙي بابا اسان جو پاڪستان ملڪ ئي اهڙو آهي بابا جيڪڏهن هي ڇوڪري آئي آهي ته ان کان ڌوڙ وڃي وئي انڊيا ته ڌوڙ هڻي ته جيڪي پاڪستان آئي آهي بابا ڪيڏي خوش آهي خوشحال آهي هوء اتي روئي ٿي پئي. ابا روئي ڪونه ٿي رڳو ڊرامو ٿي ڪري. ڊرامو اٿس ڊرامو اٿس پر اسان اهو ته ڏسون نه ته بابا هي ته جيڪڏهن ان کي هاڻي ڇا مان چوانس ڪيئن مان پنهنجو وات خراب ڪيان جيڪڏهن وئي ڌوڙ پيل چاهي پر ان جي بدران اسان کي هڪڙي ٻي هڪڙي سهڻي خوبصورت مسلمان ٿي بابا اسان جي ملڪ اڄ اسان جو ملڪ خبر اٿئي پاڪستان پاڪستان هڪڙو اهڙو اسان جو ملڪ آهي جيڪو ۽ ڀلائي ۽ ڀلائي ڪندو آهي اسان جي سنڌ سونهاري ته ۽ هڪ جيڪو آهي سو مهمان نواز سنڌ سونهاري آهي بابا مهمان نوازيء ۾ پهريون نمبر سنڌ سونهاري آ اسان جي چريا. يار ڳالهه بابا 16 آنا ڇا پر 32 آنا صحيح ڪئي اٿي. پوء مان اها ئي ته ڳالهه ڪيان ٿو پر تون سڌري ئي نٿو مان ڇا ڪيان. پر هاڻي ڳالهه اها آهي ته جيڪا ڇوڪري سيما وئي آهي ان جي لاء هر ڪو چئي ٿو ته سائين اها ته جاسوس آ جاسوس آ سڄو ملڪ اهو ئي بيتال لڳو پيو آهي. اڙي هاڻي پاڻ ۾ ئي پئي تن وئي ته آهي پر اهو ئي ڇو نه جو مان بيان اهو ٻڌائين پيا به چون پيا ته جيڪو آهي سو هيئن هئي فلاڻ هئي ٽير هئي مٽير هئي اڙي بابا ان گڏ ۾ وئي ته جان ڇٽي الائي پاڪستان ۾ به هئي الائي نه هئي الائي ڪهڙي حساب سان هئي اسان جو ڪهڙو ڪم تون پنهنجي ڳالهه ڪندو ڪر بابا هاڻي تون ٻڌاء ته تون هن وقت ڏس ڪيڏي پريشاني لڳي پئي آهي مهانگائي جي ها مهانگائي وڏي آهي مهانگائي وڌي وئي آهي بابا ڏسين ته پنهنجو پيٽ پالڻ ڏاڍو مشڪل ٿي ويو آهي. وڏو سهي مشڪل آ تمام. ابا سر تغاري ڪڏهن ڪم ملندو هيو اهو به ڪڏهن ملي ٿو ڪڏهن ڪونه ٿو ملي. ڏسو ته لوهه مهانگو، سر مهانگي، کاڌي خوراڪ واريون شيون مهانگيون. بابا انهن کي ته ڇڏ هوندس ته ڪري کائيندس باقي اهڙي غريب جي لاء اٽو، ماني، سبزي آ ڇا آهي گوشت کائڻ لڳا ته اها ئي ڳالهه آهي پر سبزي به هن وقت ماڻهو نٿو کائي سگهي اٽو جيڪو آهي سو هن وقت ڏيڍ سئو روپيو ڪلو غريب ماڻهو هاڻي ڇا پنهنجي عيال کي کارائي سگهي ابا مان اهو ئي چوندس يا الله سائين انهن کي هدايت ڏي ته غريب غربي جو ڪجهه حڪومت سوچي بابا نه ته اسان جي لاء ته آزار آ غريبن جي لاء بابا. ها سي وڏو آزار وڃ هاڻي ته ايڏو وري مڇر لٿو آ اچي جو سمهه ننڊ ته اچي ئي ڪونه ٿي سڄو رات جيڪو آهي ٽنڀ ٽنڀان لڳي پيو آ ٽنڀ ٽنڀان ننڊ اچي ئي ڪونه. ٽنڀ ٽنڀان هي بابا ٽنڀ ٽنڀان وري ڇا آهي. اڙي ابا مڇر جيڪي آهن اهي چڪ ٿا هڻن. چڪ ٿا هڻن چڪ به ڪنهن توکي به چڪ ٿا مڇر کي مڇر ڪڏهن چڪ هڻندو آهي بابا ٿورو پنهنجو به سوچ ظاهري ڳالهه آهي ڪو ڪدو هي تون کائجي اهو هڻندا آهن چاڻ ٿا اهو هڻ تون جيڪو ڪم ڪجي پريشان ڇو ٿو ڪري ڇڏيان. اهو فوٽو لڳل هوندو ته شينهن ڇاپيل هوندو آهي هڪڙو. شينهن ڪتو ته نه ڇاپيل هوندو نه. نه نه شينهن ڇاپيل هوندو آهي. ٺيڪ آهي ٺيڪ آهي. هاڻي هاڻي مان هلان ٿو پوء وري ملنداسين وري ڪنهن ٻئي ٽائيم. ڪاڏي ٿو وڃين؟ جڏهن اهو وڃان ٿو ڇورو مارو ويو آهي اسڪول وڃي ڪونه ٿو چئي جي ٿڪو آهيان پٽ اسڪول پڙهه ته پنهنجو ان کي سڌار پنهنجو مستقبل سڌار. اهو ڀلو ٿو ڪري بابا پنهنجن ٻچن کي پڙهايو بابا پنهنجا ٻچا پڙهايو پنهنجي قوم سڌاريو جيتري تعليم پنهنجي ٻچن کي ڏيارايو بابا تعليم کان ٻيو ڪجهه وڌيڪ نه اٿو بابا. اڳي استاد ايندا ها ٽيم تي هاڻي استاد کي هلي اسان ڳوٺ وارا گهلي ڪري کڻي آيو ويٺا ويا نه نه هاڻي استادن ۾ ڪجهه سڌارو آيو آهي بابا جا ڪو هي نئين جنريشن آئي آهي نه اها جيڪو نوان نوان استاد ڀرتي ٿيا آهن هاڻي پڙهائين ٿا ٻارن کي بابا ٻارن کي پڙهائين ٿا. مايو فيڪٽري ٿيندي آهي الائي ڇا ٿيندي آهي جيڪو به ٿيندو ان سان تنهنجو ڪم نه وڃي بابا تون پنهنجا ٻار پڙهائي ٺيڪ آهي ها ها ٺيڪ آهي هل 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 بابا الله جو ٻانهو الله جو مهرباني مهرباني.